السلام علیکم ناظرین کرام۔ ناظرین کرام، جناب آج کل فراڈ بہت ہی زیادہ ہو رہے ہیں۔ جناب میرے پاس جناب اس وقت موجود ہیں وہ شخص جو کہ جناب ان جانوروں کو چرانے والا ہے۔ ان کے ماشاءاللہ جانور بہت زیادہ ہیں۔ ان کے ساتھ جناب دن دہاڑے فراڈ ہوتا رہا ہے۔ کیسے فراڈ ہو رہا ہے؟ اور جناب لوگ آج کل تو جناب جو ہے نا کاروں پر چڑھ کر ان کے مال کو چوری کرنے کے لیے آئے تھے، لیکن یہ بندہ جو ہے نا ماشاءاللہ ذہین نکلا، ان چوروں کو بھی جناب جو ہے نا ہاتھ نہیں آنے دیا۔ آج پوچھتے ہیں کیا واقعہ ہوا، کیسے ہوا۔ سر السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر، تساں ݙسیسو جناب تہاݙے نال واقعہ کیویں پیش آئے، کیڑھی شے دا واقعہ ہا جناب، کیویں جیڑھے ہے نا چور لٹیرے ڈاکو تہاݙے کنے پہنچن اور واقعہ مکمل طور تے ناظرین کوں ݙساؤ سر۔ پچھلے 2 سال تھی ڳن آئن، میݙے ٻال ٻیٹھن بحریہ ٹاؤن دے وچ بلیل پل دے سامݨے کر کے۔ اچھا۔ او تݙ پئی اے، تݙ دے اُتے ݙنگر گھدی ٻیٹھن، ٻلہائی ٻیٹھن۔ ہاں۔ انہاں آکھے کار دے 10 چھوہراں میݙے کوں ہینڈز اپ کر کے ٻکریاں 10 لݙ گھدے نے، ڈگی دے وچ لݙے نے، ٻئے بندے پروں نہر توں آوݨ پن، انہاں اشارہ کیتے، گن دا اشارہ کیتے نے، او ہٹ تے چلے ڳئے۔ اچھا۔ کوئی آسرا نہیں بݨیا۔ نہیں، پچھݨا ہے چاہسوں، کار تے بندے ہن؟ ہاں، کار تے۔ کار کیڑھی ہے؟ کار چٹی جئی۔ وݙی کار ہے؟ ہاں۔ ایویں؟ کار، کرولا کار۔ کرولا کار تے اسپیشلی؟ ہاں، نویں گݙی۔ کتنے بندے ہن؟ چار بندے۔ چار بندے ہن۔ اچھا، آ تے پہلے کیا کم کیتے سر؟ پہلے کیا کم کیتے نے، گارڈ ہی ٻیٹھا ہئی اتھائیں۔ اچھا۔ پل تے انہاں آ کے ہینڈز اپ کیتے، ہک نکا میݙا نہر وچ وڑ ڳئے۔ ہاں۔ ٻئے کوں ترائے بندے ٻیٹھے ہن، انہاں کوں ہینڈز اپ کر ڳئے۔ اچھا، مطلب او گن رکھ تے۔ ہاں، گناں تو انہاں آکھے تلے ݙکھائے، اُتے ݙکھائے نہ، انہاں ٻکریاں ݙو ڄݨیاں لݙی رکھے۔ کتی ٻکریاں ہن تہاݙے؟ نو ٻکریاں انہاں لݙ ڳئے۔ اچھا۔ اچھا۔ ٹوٹل کتنیاں؟ ٹوٹل اوئیں 18، 20 ہن۔ 18، 20 ہن، اوندے چ نو چا ڳئے۔ ہاں، نو چا ڳئے۔ اچھا، اوندے بعد؟ اوندے بعد اے پچھلے سال دا واقعہ ہے؟ اے پچھلے سال۔ ول اوندے بعد واپسی ݙتا ہن یا کائنا، او ملیا؟ کوئی نہ، او نہیں ملیا۔ بالکل نہیں ملیا۔ ہاں، پرچے کرائے، کجھ کرائے۔ کجھ نہیں تھیا۔ او بندے کجھ ہی نہیں تھیا۔ نکل ڳئے چور۔ اچھا۔ ہݨ کیا کم کیتے، آ تریجھی جی وار ہے، ول آئن۔ اچھا، او کار والے مطلب دوبارہ؟ ہاں، ول دوبارہ آئن۔ ہاں۔ او ہک چھوہر ٻیٹھا ہے، پیپاں تے چڑھیا تے او پہلے گݙی موڑی نے، انہائیں ویندے پئن۔ میں ایݙوں ککراں نال نہر دے اُتے گزرتی ٻیٹھا میں، ہک بندے کوں فون کریندا۔ اچھا۔ فون کریندا جو ٻیٹھا، ول کیا کم کیتے، انہاں میکوں جو ݙٹھے گݙی اتھائیں مروڑی نے چا۔ ہاں۔ میکوں ہکل مار کے آہدن، "اورے آ لالا۔" میں آکھیا، "میݙے گوݙے کوں درد ہے، میں نہر نہیں، اے کسی نہیں کراس کر سڳدا۔" صحیح ہے۔ او پیا آہدے، "توں ایویں کر، اوراں لنگھا، پیر ہوری آئے کھڑن، اچھا، تے صلوات رکھا۔" یعنی تہاکوں کیا آہدن بھئی، پیر ہوݨی آئے کھڑن، توں صلوات رکھوا گھن۔ ہاں، صلوات رکھا گھن۔ اچھا۔ تیکوں آرام آوے۔ اچھا۔ میں پیا آہدا، کیڑھا پیر آ ڳئے؟ ہاں۔ جس توݨی میں ڳیا، میں آکھیا، میݙے کولوں ہے تے کشا کائنا، مال میݙا چھڑیا کھڑے۔ ہاں۔ مال بحریہ ٹاؤن دے وچ چھڑیا کھڑے۔ اے میکوں نظر آئے کہ اے پکڑ نہیں سڳدے تے کھڑا ہوندا تے ول پکڑ، میݙے کول پیسے کائنا۔ ہاں، ہاں۔ میں دلیل کیتی ہے بھائی۔ نہیں، تیکوں پتہ چل ڳئے بھائی، اے جیڑھے ہیں نا ڈاکو ہن، چور ہن، ہاں، لٹیرے ہن۔ میکوں اے شک پئے ڳئے۔ کوئی نہ، پہلے شک نہیں پیا۔ اچھا، اچھا۔ جس توݨی کیا کم کیتے، انہاں آ کے میکوں سلام دعا کیتی نہیں۔ ہاں۔ میکوں پیا آہدن دعا منگوا گھن۔ دعا منگوا گھن؟ ہاں، دعا منگوا گھن۔ اچھا۔ میں پیر آیا کھڑا سید آں۔ کتھوں دا؟ بس، اتھوں دا سید آں۔ اچھا۔ تے توں میکوں ڄاݨدا کائنی؟ میں آکھیا، میں سر تہاکوں کائنی ڄاݨدا۔ ہاں۔ میں ہک اوترک ہا پیر ساݙا اتھوں نال دا، میں آکھے، ہوندا توں پتر ہیں؟ ہاں۔ پیا آہدے، ہاں، میں وݙا سئیں ہاں۔ اچھا۔ توں صلوات رکھا گھن۔ صحیح ہے۔ اچھا، مال کٹھا کر۔ ہاں۔ میں سمجھے، میں آکھے، شاتے کہ فراڈی آیا کھڑے۔ میں آکھے، میݙے اڳاں منجھی کھڑے نے، او صلوات رکھیندے، میکوں پیا آہدے، آ ٻہہ۔ اچھا۔ میں پیا آہدا، ٻہندا میں نہیں تیݙے کول۔ اے میں اݙوں گارڈ کوں سݙینا، ول رلے دعا منگدے۔ صحیح ہے۔ تساں مطلب آکھے، اوکوں وارننگ ݙتے، بھئی میں گارڈ سݙی آواں، ول اندر کٹھے ہاں، ول میں دعا، اچھا، دعا تیݙے کول منگویساں۔ صحیح ہے۔ میں ذرا اوندے کول اپیرا تھی ڳیا۔ اچھا۔ بھئی کنال یعنی ہک سائیڈ تے تھی ڳیا۔ ہاں، ذرا ہک سائیڈ تے تھی۔ جیڑھے ہک سائیڈ تے تھیا، میکوں سݙیندا رہ ڳئے، گݙی اچ ٻہہ، کجھ کر۔ اچھا۔ میں آکھیا، مطلب میکوں ہینڈز اپ کر گھنے۔ ہاں۔ میں اڳاں جیڑھے تلے ڳیا، ہاں، اڳاں تک تلے ڳیا، ول گݙی چھکیندا او بھڄا رکھے۔ اچھا، نکل ڳئے ول۔ ہاں، ول میکوں آکھے نے، ول تیکوں صلوات رکھݨا سو۔ میں آکھے، اے فراڈی آ۔ ہݨ میں ایݙے ایݙے ݙٹھے، میکوں بندہ کوئی نظر نہیں آیا، میرے نال آسرا کوئی کائنا، نہ تاں میں شیشے اچ نہیں، ایں ٹائم کل پرسوں دا جیڑھا واقعہ ہے، تہاݙے نال ݙنگر چوکھے ہن تہاݙے کولوں؟ میرے کول سارے ݙنگر جیڑھے کھڑے ہن۔ ایں ٹائم اے جیڑھے سارے ݙنگر نظر آندے پئے، ایں ٹائم تہاݙے کول ہن پئے؟ ہاں، ہن۔ اچھا، پئے۔ صحیح ہے۔ پورے ݙنگر ہن۔ اچھا۔ ودے چھیڑے ہن۔ چھیڑے ہن۔ ہاں۔ نہیں، او ہݨ کار تے اتنے وݙے ݙنگر کیویں چا ویندن؟ وݙے ݙنگر نہیں، او ٻکریاں لݙ ویندے۔ زیادہ تر ٻکریاں دے، جیویں چھوٹے چھوٹے ٻکریاں ودے ناظرین۔ اچھا۔ اے بچہ گھنے ہن، باقی 2 سال پہلے انہاں دے وچوں ایݙے اوپر چھیڑیاں ودن۔ ہاں، ہاں۔ اوݙے ٻہوں سارے ہن۔ ہاں۔ صحیح ڳالھ ہے۔ ایں ٹائم تہاݙے کول ٻکریاں چوکھیاں ہن؟ ہݨ میݙے کول ہن 13 پہارو۔ 13 پہارو ہن۔ ماشاءاللہ، ہݨ جانور ہی ہن، پہارو ہن۔ مطلب پچھلے سال تہاݙے نال فراڈ کر ڳئے ہن۔ ہاں، فراڈ کر ڳئے۔ نو ٻکریاں تہاݙے جیڑھے ہن کار دے وچ پا تے نکل ڳئے ہن۔ نکل ڳئے۔ اچھا، ایں ٹائم مثال دے اتے 2 ݙینہہ پہلے تہاݙے اتے واردات تھئی ہے۔ واردات تھئی، ٹھیک ہے۔ اللہ سائیں بہتری کیتی۔ ہاں۔ میں اے کرینا، تہیہ کرینا، ٻکریاں والے، ݙنگراں والیاں کوں اے تہیہ کرینا کہ اپݨا کار والے آون، چٹی کار ہے ہک۔ اچھا۔ بھئی، ہک کلیجی کلر دی ہے، ہاں۔ ہک اے ہے، ایویں چھٹے ودن، فراڈ کریندے ودن۔ اچھا۔ روڈ توں ٻکریاں چا گھنن، کھس گھنن۔ اچھا۔ غریباں کول کوئی رعایت نہیں کریندے۔ ہاں، ہاں۔ لہذا اے کیتا ونڄے کہ جیڑھے لے کہیں کول ہتھے آنن، بھئی ہیں نمبر تے رابطہ کرن۔ صحیح ہے۔ ساݙے نال رابطہ کرن، ساݙی چیز چوی پئی ہے۔ نہیں، ہݨ تساں کار نمبر ایویں ݙٹھا یا اچانک کوئی ݙیکھو۔ پہلے پھیری 3296 آئی۔ اچھا، 3296 او کار the number آ۔ ہاں، 3296 پچھلے سال۔ اچھا، اچھا۔ ایں سال او پتھر والے نمبر لائی ودن جیڑھے پتل والے ہون۔ اچھا، او ودھ نمبر میں ݙیکھ نہیں سڳیا۔ ݙیکھ نہیں سڳے، ایویں؟ ہاں، جیڑھے میں سائیڈ تے ہٹ ڳیا، او گݙی نکلی ہے، نکل آندی کتنا۔ ݙیہدا رہ ڳیا، او چھوٹے نمبر۔ اچھا، مطلب انہیں کوں پتہ چل ڳئے بندہ ایکٹیو کھڑے، ہاں۔ بندے کوں پتہ چلیا کھڑے بھئی او ساݙے ہتھیں نہیں آندا، ایویں؟ نہیں آندا۔ میں ذرا سائیڈ تے تھی ڳیا نا، بھڄ ڳیا پچھا۔ واہ جی واہ۔ جیڑھے کپڑا انہاں دا لڳیا ہے، جعلی لڳیا ہے، پچھلے ݙو بندیاں دا شکل نہ نظر آئی۔ مطلب، جیڑھی کار دے شیشے ہن نا، اوندے کالا کپڑا لائی ودن۔ بندے میں، اے ہے میݙے اڳوں آ ونڄن، میں پچھاݨ گھنساں۔ پہچاݨ گھنسو۔ ہاں۔ چلو، اللہ پاک نے ہک ٻہوں وݙے نقصان توں ناظرین بچا گھدے کہ اڄ کیونکہ یار ہک ٻکری ہے، ہک ٻکری دا کیا ریٹ ہے سئیں اڄ کل؟ ٻکری دا 30، 40 ہزار روپے۔ 30، 40 ہزار روپے دی اگر ہک ٻکری ہووے، نو ٻکریاں کوں حساب ݙیو، کم سے کم 3 لکھ، 4 لکھ روپے انہیں دے نقصان پچھلے سال تھیا پئے، ایں سال وی نقصان کرا رہے۔ ہݨ تساں اپݨی سیفٹی واسطے، چلو بھئی ہݨ ݙیکھو، تساں ݙنگر چھیڑی ودے وے، کتھائیں ہر جگہ تے آندے ویندے وے، تے اپݨی سیفٹی واسطے تساں کیا کر سڳدے وے؟ سیفٹی واسطے کئی حکومت پرچے کٹائے سے، ہاں۔ کجھ کیتے سے، 1-5 وی کیتے سے، پرچے کٹیج ڳئے پچھلے سال۔ صحیح ڳالھ۔ پولیس ہوں ویلے آئی ہے، جیڑھے ویلے مارکا گھر ڳئے ٻیٹھے۔ اوہ، پتہ نہیں چل سڳیا۔ بھئی نمبر، گݙی نمبر ݙیوݨ دے باوجود ہی کجھ نہیں تھی۔ کجھ نہیں تھیا، پرچے کٹائے سے، اچھا۔ پرچے ہی تھاݨے چوں پرچے کٹائے۔ بندے دا پتہ چل ڳئے؟ بندے دا پتہ نہ لڳیا نا پچھلے سال۔ ہاں، اساں 1-5 کیتے، پرچے کٹائے پئے، متاں کوئی آ ونڄے۔ صحیح ڳالھ۔ ول کوئی نہیں آیا۔ کوئی وی نہیں آیا۔ تو ناظرین کرام جناب ݙیکھ سڳدے وے ماشاءاللہ جتنے وی جناب جنہاں ݙنگر دے چھیڑو ہن، انہیں واسطے ہک ٻہوں وݙا پیغام جناب اے ہے کہ اپݨے ݙنگریں دی خود حفاظت کرو۔ اور ایں ٹائم جناب ٻہوں زیادہ فراڈ زیادہ تھیندے پئے اور زیادہ تر لوگ کار تے آندن، کوئی ڈالے تے آندن، کئی چیز تے آ تے تہاکوں مثال طور تے ہک لڳے یکدم جو ہے نا، رائفل دی یا گن the point تے جو ہے نا تہاݙا نقصان کر تے چلے ویسن، ول بعد انسان کوں خسارے دا پتہ چلدا کہ یار میݙے نال کیا واقعہ تھیا پئے۔ آخری پیغام تساں کیا ݙیسو ناظرین کوں؟ بس اساں آہدے ہیں کہ مہربانی کر کے اپݨا خیال کیتا کرو۔ میں غریب بندہ۔ صحیح ڳالھ۔ تساں غریب ہے وے۔ جیڑھا ساری چپاری سوٹی چا کے ودے، نہ گرمی دا پتہ، نہ سردی دا پتہ۔ اچھا، او دے آنے چیندے چلے ڳئے۔ چیندے چلے ڳئے، واقعی ڳالھ، واقعی۔ لہذا اے کجھ کیتا ونڄے کہ کہیں جائی انہاں کوں پکڑݨ دی کوشش کیتی۔ کوشش کیتی ونڄے۔ یعنی ہے ہکا کوئی ٹیم ودی ہے، ہاں، ٹیم ودی۔ جیڑھی او نقصان کریندی ودی۔ انہیں دا کم بس ایہو ہے کہ جانور پکڑین، جانور گݙی اچ پیندے نکل ویندے۔ وچھا گابا چھوٹا ہتھے آ ونڄے۔ صحیح ڳالھ۔ او چا گھنن کار دے وچ، ڈگی دے وچ۔ صحیح ڳالھ، صحیح ڳالھ۔ بھئی ایہو جیڑھا وچھا ہے، او چا کے اچھا، اتنا ہی چا ویسن؟ ہاں، چا ویسن۔ اللہ۔ او ڈگی دے وچ کٹھا کر کے پا ݙینا۔ پا ݙینا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ݙیکھو، ماشاءاللہ، ایں ٹائم اے گابے دی قیمت 1.5 لکھ، 2 لکھ تے ہوسی۔ کم سے کم لکھ سوے دا۔ لکھ سوے دا ہے پیا۔ جے سوا لکھ دا ماشاءاللہ جیڑھے چا تے جیندے مثال طور تے ویندے، اوکوں تے ہک پوری زندگی روگ لڳ ڳئے نا۔ جی ہاں۔ ایویں سر۔ تے ناظرین جناب، تساں احتیاط اپݨی لازمی کرݨی ہے۔ اور ایں بھائی جان اللہ ݙتا بھائی، ماشاءاللہ ایندے نال جیڑھے جتنا وی ڳالھیں کیتن، ایندے نال جناب تہاکوں اگر فائدہ ملیا ہووے تے لازمی طور تے ویڈیو کوں شیئر کریسو تاکہ کہیں دے وݙے نقصان توں کوئی وی بچ سڳے ہیں ویڈیو دے ذریعے۔ ایویں سر؟ جی، مہربانی۔ ٹھیک ہے ناظرین کرام، جناب ویڈیو اچھی لڳی ہوسی، ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، شیئر کریسو۔ اے ڳاں وی نال ڳالھیں سݨدی کھڑی ہے کہ میں وی، اچھا، کن سݨدی کھڑی۔ ٹھیک ہے، اپݨے میزبان محمد جنید کوں ݙیسو اجازتاں، ولا ملسوں کہیں اچھی جئی ویڈیو دے نال۔ اللہ نگہبان۔